ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ھەم ستۇدىيىمىزغا قىممەتلىك مېھمىنىمىز، ھۆرمەتلىك ئۇستازىمىز، ھۆرمەتلىك ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. كۆپ رەھمەت ھەممەيلەنگە. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ماۋزۇسى بولسا، قەدىرلىك قېرىنداشلار، يەنى ھەممىڭلارغا مەلۇم، ۋەتىنىمىزدە خىتاي تاجاۋۇزچىلىرى ئېلىپ بېرىۋاتقان تەشۋىقات ھۇجۇملىرى، يەنى بىر تەرەپتىن خەلقىمىزگە سېلىۋاتقان ئېغىر باستۇرۇش، يوقىتىش، تۇتۇش، ئۆلتۈرۈش، بۇنى سېلىۋاتقان بولسا، يەنە بىر تەرەپتىن، يەنى ئەڭ كۈچلۈك شەكىلدە ئېلىپ بېرىۋاتقان خەلقىمىزنىڭ ئەڭ چەت ياقىلىرىغىچە بېرىپ، شۇ يەرلەرگە ئۆيمۇ ئۆي كىرىپ دېگەندەك بۇ تەشۋىقات پائالىيەتلىرىنى، زەھەرلەش، دىنىدىن ئايرىش، مىللىي ئۆرپ-ئادەتلىرىدىن ئايرىش ھۇجۇملىرىنى قاتتىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان شۇ خىتاي ئۆزى ئېلان قىلىۋاتقان نەرسىلەرگە ئاساسەن، بۇنىڭغا رەددىيە شەكلىدە ھەر خىل پروگراممىلارنى ئورۇنلاشتۇرۇپ كېلىۋاتىمىز. بۈگۈن ھەم يەنە شۇ خىتاينىڭ ئەپتى بەشىرىسىنى ئاچىدىغان، خىتاينىڭ رەزىللىكلىرىنى بىلدۈرىدىغان بۇ تەشۋىقات ھۇجۇملىرىدىن ئۆرنەكلەر بىلەن خىتاينىڭ قانداق شەكىلدە ئۆزىمىزنىڭ مىللىتىدىن بولغان بۇ غالچىلارنى مەيدانغا چىقىرىش ئارقىلىق خەلقىمىزنىڭ ئىچىگە بۇلارنى تەشۋىقات قىلغۇزۇپ، مۇشۇ خەلقنىڭ ئېڭىنى يۇيۇش، مېڭىسىنى يۇيۇش ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز مۇشۇ نۇقتىلاردا ئىنشائاللا توختىلىپ ئۆتىمىز. ھۆرمەتلىك مەخسۇم ھاجىم ئاكا، بىز ئەمدى مۇشۇ بۈگۈنكى سۆھبىتىمىزدىن پايدىلىنىپ، يەنە شۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئېلىپ بېرىۋاتقان بۇ تەشۋىقات ھۇجۇملىرىدىن بىر قانچە مىساللار بىلەن، ئالدى بىلەن بىر فىلىملەرنى بىرمۇ بىر كۆرۈپ ئۆتۈپ، شۇ شەخسلەرنىڭكى ئېلىپ بېرىۋاتقان بۇ خەلقنىڭ ئېڭىنى يۇيۇش، بۇ ئەمەلىيەتتە مىللىتىمىزدە ئۇنداق چۈشەنچە، ئۇنداق ئاڭ بولمىغان نەرسىنى ئويدۇرما شەكىلدە بىز ھازىر فىلىمنى كۆرگەندىن كېيىن تېخىمۇ بەك ياخشى چۈشىنىمىز. شۇلارنى ئاڭلاپ ئۆتكەندىن كېيىن ئاندىن بىردىن-بىردىن جاۋاب بېرىپ ئۆتسەك. قېنى، مەرھەمەت، فىلىمنى كۆرۈپ ئۆتەيلى. مېھرىنىسا توختى، ئىلى ئوبلاستى غۇلجا ناھىيەسى دەريا يولى باشقارمىسى ئەدلىيە ئورنىنىڭ باشلىقى. زامانىۋى مەدەنىيەتنى يېتەكچى قىلىپ، ئەنئەنىۋى مەدەنىيەتكە ۋارىسلىق قىلايلى. مەن مۇشۇلارنىڭ بىر كۆڭلىدىكى زادى جىلباب كىيىشنىڭ سەۋەبىنى بىر ئۇقۇپ باقايچۇ دېگەن نىيەتتە. گەرچە قاتتىق رەددىيەلەرگە ئۇچرىساممۇ، قاتتىق سىلكەشلەرگە ئۇچرىساممۇ، بۇ نىيىتىمدە يانماي، ئۇلار بىلەن دوست بولۇشنى قارار تاپتىم. ئۇلار بىلەن دوست بولۇش ئۇنچىلىك ئاسان ئىش ئەمەس. شۇنىڭ بىلەن قانداق قىلدىم دېگەن ۋاقىتتا، بوسۇغىلىرىدا تەمتىرەپ-تېنەپ ئولتۇردۇم. تاكى ئۇخلاپ، چۈشلۈك ئۇيقۇسىدىن قېنىپ چىققىچە، چاچلىرىمنىڭ ئارىسىدىن تام-تام مۇشۇنداق تەرلىرىم ئاققىچە، مەن ئاشۇ بوسۇغىدا ئولتۇردۇم. ئۇ تەسىرلىنىپ، ئۆيگە مېنى تەكلىپ قىلدى. چىرايلىق ئولتۇرۇپ پاراڭلاشتۇق. مەن شۇنىڭ بىلەن مەن پاراڭلاشقان ۋاقتىمدا ھەرگىز، «نېمىشقا ئاتىسىز؟ نېمىشقا ئاتىۋالدىڭىز؟» دېسەم بولمايدۇ. مەن ئۇنىڭدىن، «نېمە قىيىنچىلىقىڭىز بار؟ نېمىلەرگە موھتاجسىز؟ بىز نېمە قىلىپ بەرسەك بولىدۇ؟» دېگەن ئاساستا ئۇنىڭ كۆڭلىنى ئۇتماقچى بولدۇم. پارتىيە ھۆكۈمىتىمىزنىڭ ئىللىقلىقىنى شۇنىڭغىمۇ يەتكۈزمەكچى بولدۇم. چۈنكى بىز داۋاملىق مۇشۇ ياخشى ئادەملەرگىلا يەتكۈزسەك، ئۇلار قېلىپ قالسا، ئۇلار نەدە يالغانغۇ، نەدە پارتىيە ھۆكۈمەتنىڭ بۇنداق ئىللىقلىقى بار دەپ ھېس قىلالمايدۇ، بىلەلمەيدۇ. بىز ئاي ياردەمنى قىلىۋېرىپ، مالا قېلىپ قالغاندىكىن ھېلىقىنداق بىر خىل قارشىلىشىش ئىدىيەسىدە بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن توختاپ تۇرۇپ، مەن مۇشۇلارغا مېھىر-مۇھەببەت يەتكۈزۈشنى ئاساس قىلايچۇ دەپ تۇرۇپ، بۇلار بىلەن مۇڭداشتىم. مۇڭداشقان ۋاقتىمدا تۈرلۈك تۈمەن پىكىرلىرىگە، ھەتتا كۆڭۈلدىكى سۆزلىرىگىمۇ ئېرىشتىم. بۇلار نېمە دېدى دېگەن چاغدا، دەسلەپتە ئەرلىرىمىزنىڭ مەجبۇرلىشى بىلەن تاڭدىم دېدى. يەنە بەزىلىرى قېينانام، قېيناتامنىڭ مەجبۇرلىشى بىلەن تاڭدىم دېدى. يەنە بەزىلىرى ئەتراپىمدىكى مۇھىتنىڭ تەسىرىگە ئۇچراپ، يەنى چاي ئويناۋاتقان بىر توپ خوتۇنلار بولغان بولسا، شۇ خوتۇنلارنىڭ ھەممىسى روپپاش بولۇپ ئورىلىپ كەتكەن بولسا، بۇ بىچارە كىيمىگەن بولسا، پەگادە قالغان، ھېلىقى يېگانىلىق، بىچارىلىق ھېس قىلىپ قالغانلىقى ئۈچۈن توختاپ تۇرە، مەنمۇ كىيەي دەپ كىيدىم. ۋى جېنىم ھەدە، يازلىرى قەتئىي كىيگۈم يوق، مۈشەلىرىم قات-قات، قات-قات، قات پىچىلىپ كەتتى دەپ كۆرسىتىپ قويدى، بەلدەم-بەلدەم بولاپ كەتتى قارا كىيىمدە. چۈنكى ھاۋا ئۆتمىگەچكە. كۆڭۈلدىكى سۆزلىرىنى ئەنە ئاشۇنداق ماڭا دەپ بېرىۋەتتى. لېكىن مەسىلە ئۇنداق ئەمەس، ئۇنداق ئاسان ئەمەس، يولداشلار. ئارقىدا يەنىلا بىر قارا قول، يەنى دىنىي ئەسەبىي كۈچلەرنىڭكى قايمۇقتۇرۇشى مانا مەن دەپ چىقىپ تۇراتتى. شۇنىڭ بىلەن مەن ئۆزۈمنىڭكى يەرلىك ئانا تىللىرىم، ياپىلاق تىللىرىم، زاغرىلاشقان تىللىرىم بىلەن چۈشەندۈرۈپ، بىر قىسىملىرىنى ئەيۋەشكە كەلتۈردۈم، ئۆزگەرتتىم. ئۈچىنچى قەدەمدە قانداق قىلدىم دېگەن ۋاقىتتا، مەن مۇشۇلار بىلەن مۇڭدىشىش جەريانىدا بۇلارنىڭ ناھايىتىمۇ بىچارىلىقىنى ھېس قىلىپ قالدىم. چۈنكى بۇ ئاياللار بىر قۇدۇق ئىچىدىكى پاقاغا ئوخشايدىغان ئاياللاركەن. سىرت بىلەن ئالاقىسى پۈتۈنلەي ئۈزۈلگەن. شۇنىڭ بىلەن ئۆزىمىزنىڭ مۇناسىۋەتلىك رەھبەرلىرىگە دەپ بىر مەنبۇ تاپتىم. مەنبۇ تېپىپ، بۇ ئاياللارنى شۇ مەنبۇغا سېلىپ، شۇنىڭ بىلەن بىزنىڭكى تەرەققىي قىلغان. ھەم بىز ئۈچۈنغۇ ھازىر پويىزلار ناھايىتى بىر ئاددىي ئىش بولدى. لېكىن ئۇلار پويىزنى ئولتۇرۇش ئەمەس، ھەتتا كۆرەپمۇ باقمىغان ئاياللار. ئاپاردىم. ئاپىرىپ شۇ يەرلەرنى كۆرسەتتىم. تېز سۈرئەتلىك تاشيوللىرىمىزنى كۆرسەتتۇق. بىزنىڭكى تەرەققىي مانا شۇ ئىلى دەريا بويلىرىنى كۆرسىتىپ قىلغاندىكىن چۈشۈۋالاپ قالدى. شۇنىڭ بىلەن بۇلارنى تونۇۋچى كوچىمىزدا بىر ئاشخانا بارتى، لەڭمەن ئوخشايدىغان. بىر تاق لەڭمەن بولسىمۇ ئەپ بېرەي بۇلىغا دەپ شۇنىڭ بىلەن ئەكېلىپ، ئۇ لەڭمەننى ئېلىپ يەۋاتقان جەرياندا 35، 36 ياشلىق بىر ئايال ئانداق يەردە ئولتۇرۇپ مىش، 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 مىش يىغلاۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئالدىغا باردىم. نېمە بولدىڭىز خان؟ نېمىگە يىغلايسىز؟ قوپاپلا ئېسىلىپ، ماڭا ئېسىلىپ يىغلاپ كەتتى كۆپچىلىك. نەق مەيداندا يىغلاپ كەتتى. بۇ كۆپتۈرمە ياكى يوغىنىتىپ دەۋاتقان گەپلەر ئەمەس، ھەقىقىي ئەمەلىيەت. ئۆزەم كۆرگەن، ئۆزەم يولۇققان ئىشلار. يىغلاپ كەتكەندىن كېيىن، نېمە بولدىڭىز دەپ سورىسام، ھەدە، مەن مۇشۇ 35، 36 ياشقا كىرگۈچە بولغان ئارىلىقتا غۇلجىنىڭ بۇنداق گۈزەللىكىنى، مۇشۇنداق تەرەققىي قىلغانلىقىنى مەن بىر تال بىلمەپتىمەن. جاھان مۇشۇ ئوخشايدۇ دەپ شۇ ئائىلەمدىلا ياشاپتىمەن، كۆرمەپتىمەن. ھەدە، مېنىڭمۇ ئىشلىكىم بار، سىرتلارغا چىقىپ مېنىڭمۇ پۇل تاپقۇم بار، ئائىلەمنىڭ يۈكىنى يېنىكلەتكۈم بار. سىز مېنى شۇنداق كۇرسلارغا ئەۋەتتىڭ. مانا ياغلىقىمنى كەينىمدىن چىگسەم، ھۆكۈمەت بىر نېمە دېمەيدىغاندۇ دەپ ئەشەدىلا سالدى. مانا بۇ مەن ئېرىشكەن نەتىجە. مەن ناھايىتىمۇ خوش بولدۇم. ناھايىتىمۇ پەخىرلەندىم. چۈنكى بىر ئادەم بولسىمۇ مەن ئۆزگەرتەلىدىم. مانا كۆپچىلىك. چۈنكى غۇلجىلىقنى يىغلاڭقۇ ئىكەن دەپ قالماڭلار. بىزنىڭ بېشىمىزدىن ئۆتكەن ئىشلار نۇرغۇن. مەن چوڭ كۆۋرۈك ئاساس ئىجتىمائىي رايون دېگەننى بىلىسىلەر. غۇلجىنىڭكى ئەڭ مۇرەككەپ، مانا بىزنىڭ ئاكىمىز بارغان تۇرغان ئورۇن. ناھايىتى مۇرەككەپ بىر ئورۇن. بۇ ئورۇندا ئەيدىزمۇ بار، ساقال قويغان، جىلباب كىيگەن، ھەتتا مۇشۇ ئاخماق خادىملار ناھايىتىمۇ كۆپ، ناھايىتىمۇ بىر مۇرەككەپ ئورۇن. مەن مانا مۇشۇنداق ئورۇندا ئالدىنقى سەپتە تۇرۇپ ئىشلەيدىغان بىر ئاساس قاتلام كادىرى. شۇنىڭ ئۈچۈن مەن شۇنداق ئورۇندا مانا مۇشۇنداق بىر تال بىر خانىمنى ئۆزۈم مۇشۇنداق ئۇسۇللىرىم بىلەن ئوڭشىيالىغانلىقىم ئۈچۈن بىر خىل پەخىرلەندىم، بىر خىل ھاردۇقۇم چىقتى. ھېلىقى لەڭمەن ماڭا بەك تېتىپ كەتتى كۆپچىلىك. ھەقىقەتەن شۇنداق بولدى. چۈنكى بىزنىڭكى ئاياللىرىمىزنى، بىزنىڭ ئەدىبلىرىمىز شۇنداق ساپاھەتلىك تىللىرى بىلەن شۇنداق ئېسىل تەرىپلەپ بەرگەن. يەنى ئاياللىرىمىز بىر قولىمىزدا بۆشۈكنى تەۋرەتسەك، بىر قولىمىزدا دۇنيانى تەۋرىتەلەيمىز. ئانا دېگەن، ئائىلىدە خوتۇن، بىر مېھرىبان ئانا شۇنداقلا ئۇستازدۇر. يەنە شۇنداق دانالىرىمىز نېمە دەپ ئېيتتى دېسەڭلار، بىر كىچىك بالا، نادان كىچىك بالا، بىر ئەقىلسىز، بىلىمسىز بىر ئانىنىڭ قولىدا تەربىيەلەنسە، كىچىكلىكىدە ئادەتلەنگەن ناچار ئادەتنى چوڭ بولغان تۈزۈمگە بەك تەستۇر. ئەگەردە بىلىملىك، ئەخلاقلىق ئانىنىڭ قولىدا تەربىيەلەنگەن بالا بىلىم ۋە ئەخلاقتا كامالەتكە يېتىپ، ئۇنىڭ چوڭ بولغاندا چوڭ ئىشلارنى قىلمىقىمۇ شۇنچىلىك ئاساندۇر، دەپ تەرجىمە. قەدىرلىك قېرىنداشلار، يەنى كۆرۈپ ئۆتتۇق، ھۆرمەتلىك مەخسۇم ئاكا. بۇ قاۋالاق قىلىشلارنى كۆرۈپ ئۆتتۇق. ئۆتكەندە بىز بۇ ئابدۇقادىر ئاكام بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندىمۇ، بۇنىڭكى فىلىمىنى قويغاندىمۇ، تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزدىن ھەقىقەتەن ناھايىتى جىددىي شەكىلدە بۇلارغا قارشى ئېغىر ئىنكاسلار، ناھايىتى كۆپ ئىنكاس كېلىۋاتىدۇ. بۇ سۆزلىرىنىڭ بېشىدىلا زاتەن شۇ قېرىنداشلىرىمىزنى، ھەمشىرىلىرىمىزنى ئەيىبلەيدىغان، تاكى بېشىدىلا سۆزنىڭ بېشىدا تاكى ئۇخلاپ چۈشلۈك ئۇيقۇسىدىن ئويغىنىپ چىققۇچە دەپ، يەنى مۇسۇلمانلارنى، بۇ دىنىي تەبىقىدىكى كىشىلەرنى، دىندار كىشىلەرنى ھەممىسىنى خۇددى چۈشكۈچە ئۇخلايدىغان مۇشۇنداق ھۇرۇن تەبىقىدىكى كىشىلەر ئىكەنلىكىنى سۆزلەپ، ياخشى ئادەملەرگە يەتكۈزۈۋەتسەك، بۇلار قېلىپ قالسا دەپ، مەسىلەن، ئۇلارنى يامانغا چىقىرىپ دېگەندەك، مۇشۇ قۇدۇق ئىچىدىكى پاقا، ناھايىتى نادان كىشىلەرگە ئۇ بۇ دەپ ھاقارەتلەرنى ياغدۇرۇۋەتتى. بۇنى ئاڭلاپ ئۆتىلە. مۇشۇنىڭغا بىراز پىكىرلىرىنى بەرگەن بولسا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز يۇقىرىدا فىلىمدا غۇلجىنىڭ بىر مەھەللە تەشۋىقات مەركىزىنىڭ مەسئۇلى بولۇپ ئىشلەۋاتقان مېھرىنىسا توختى دېگەن بىر ئايالنىڭكى تەشۋىقات ھەققىدە سۆزلەۋاتقان سۆزى، پىكرى، كۆز قاراشلىرى، ئۇنىڭ ئەمەلىي ھەرىكىتىنى كۆرۈپ ئۆتتۇق. بىز بۇنىڭدىن بىر قانچە جەھەتتىكى مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرۇشتا يامان مۇھىم، پايدىلىق. بۇنىڭ پىكرى. بۇ ئايال ئۆزىنىڭكى ھەرىكەت، پىكىرلىرىنى ئىپادىلىشى، كۆز قارىشىغا قارىغاندا، بۇ ئايال كىچىكىدىن باشلاپ كوممۇنىستنىڭ مەكتىپىدە ئوقۇش جەريانىدا تامامەن ئەقلى بۇلغىنىپ كېتىگلىك. بىز ھېلىقى، ما تۈركلەر مېڭىسى يۇۋۇتۇلدى دەپ قويىدۇ. مېڭىسى يۇۋۇتۇلدى. ئەمما بىزنىڭ ئۇيغۇرچىدا ئىشلىتىلمەيدۇ سۆز. تامامەن ئەقلى بۇلغىۋېتىلگەندە. توغرا. كىچىكىدىن تارتىپ، مەكتەپتە ئوقۇغاندىن باشلاپ، ئەقلى تامامەن بۇلغىۋېتىلگەندە. ئۆزۈم بۇنىڭ ھېلىقى ھەرىكەت قىلىۋاتقان تىرىشچانلىق، پىداكارلىق قىلغىنى ئۆزى قابىلىيەتلىك ئايال. قولدىن ئىش كېلىدىغان ئايال. ئەمما بۇ كىچىكىدىن باشلاپ مۇكەممەل بىر ئىسلامىي ساھەدە تەربىيەلىنىۋاتقان پۇرسەتكە ئېرىشەلمەپتۇ-دە. پۇرسەتكە ئېرىشەلمەي، ئۇنىڭ ئەكسىنچە، مۇشۇنىڭغا ئاللا تەرەپتىن بېرىلگەن قابىلىيەتنى ئاللانىڭ دۈشمىنى، بۇنىڭ ئۆزىنىڭ دۈشمىنى، ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان ئىنسانلار تامامەن مېڭىسىنى زەھەرلەپ، ئەقلىنى بۇلغاپ يېتىشتۈرۈپتۇ-دە. بۇنداق دېيىشكە سەۋەب بۇ، ھازىرغا قەدەر يېشى 30-40لاردا بىر ئايال بۇ. ھازىرغىچىلىك ھەقىقەت دېگەن نېمە، باتىل دېگەن نېمە؟ خوش. دوست كىم، دۈشمەن كىم؟ بۇنى بىلەلمەپتۇ-دە. توغرا. ئاجايىپ ئېچىنىشلىق ئەھۋال. شۇ قەدەر سەزگۈر، قابىلىيەتلىك چىقىپتۇ. گەپسىز. شۇنداق تۇرۇپ، ھازىرغىچە ھەقنىڭ نېمە ئىكەنلىكىنى، باتىلنىڭ نېمە ئىكەنلىكىنى، دوستنىڭ كىم ئىكەنلىكى، دۈشمەننىڭ كىم ئىكەنلىكىنى تامامەن بىلمەيدىكەن بۇ. بۇنىڭغا سەۋەب نېمە؟ بۇ كىچىكىدىن باشلاپ ئۆزىمىزنىڭ مىللىي ئۆرپ-ئادەت تەربىيەسى، ئائىلە تەربىيەسى، ئېتىقاد تەربىيەسى قاتارلىق ھېچقانداق تەربىيەنى ئېلىپ بېرىش ئىمكانىيىتى بولمىغاچقا، بۇلار بىزنىڭ ۋەتەننىڭ شىمال تەرىپىدە ئەھۋال يامان ئېغىر، كۆپلىگەن خەلق بۇنداق تەربىيەلىنىۋاتقان پۇرسەتكە ئېرىشەلمەي كېلىگلىك. بۇ ئاينداق بىر پۇرسەتكە ئېرىشەلمىگەچكە، بۇنىڭدا بار قابىلىيەت تامامەن ئىبلىس ۋە ئىبلىسنىڭ لەشكەرلىرىگە ئوخشاش بىر ئادەم بولۇپ يېتىشىپ چىقىشقا ئاپىرىپتۇ بۇنى. خوش. بۇنى ھېلىقى قاراپ باقساق، بۇنىڭدا بىر قانچە ئىنچىكە نۇقتا بار. بىرى، كىچىكىدىن باشلاپ بىرى ساغلام بىر ئائىلە تەربىيەسىگە ئېرىشمەپتۇ. دىننى چۈشىنىۋاتقان پۇرسەتكە ئەسلا ئېرىشمەپتۇ بۇ. ئېرىشمەي، تامامەن ئاش كوممۇنىستىك سىستېما، خىتاي كوممۇنىست پارتىيىسى تەشۋىق قىلىپ كەلگەن باتىل، كۇپرى، ئىنسانىيەتكە زىت شۇ قىلمىشىنى تامامەن توغرا دەپ كەپتۇ ئۇ. خوش. ئۇنى سەن خاتا دەپ بىلىپ، سەل قاراپ، ئۇنىڭغا مايىل بولۇپ قېلىش، ئۇ ئايرىم مەسىلە. بۇنىڭ قىلىۋاتقان ھەرىكەت، خىزمىتىگە قارىغاندا، ئىچ-ئىچىدىن كۆيۈنۈپ مانداق ھېسداشلىق قىلىۋاتىدۇ. توغرا. ئاشۇ باتىلنى تامامەن توغرا دەپ بىلىۋاتىدۇ. بۇ سېنى ئاللا ياراتقان تۇرسا، شۇنچىۋالا قابىلىيەت، نېمەتنى بەرسە، ئاللا بەرگەن پۈتۈن نېمەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، سەن ھالا مۇشۇ كۈنگە قەدەر رەببىڭنى تونۇمىساڭ، رەببىڭنى تونۇماسلىق بىلەن بىرگە، سەن ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتى، بۇيرۇقىغا تامامەن قارشى ھالەتتە ياشاپ كەلسەڭ، سەن ئۆزۈڭ قارشى ياشاپ، بۇنىڭغا قانائەت قىلماي، باشقىلارنى تامامەن ئازدۇرۇش ئۈچۈن ۋۇجۇدۇڭ بىلەن بېرىلىپ خىزمەت ئىشلىسەڭ، بۇ نېمە يا بۇ؟ بۇ نېمە دېگەنلىك بۇ؟ توغرا. بۇ پۈتۈن ۋۇجۇدى بىلەن بېرىلىپ شۇ باتىلغا، ئۆزى باتىلنى قوبۇل قىپتۇ. مەسىلەن، ئاياللارنىڭ پەقەت ھىجابلىنىش مەسىلىسى. ئەمدى بۇ ئاياللارنىڭ ھىجابلىنىش مەسىلىسى كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللا دەپ بېكىتىلگەن پەرز ئىبادەتنىڭ بىرسى. خوش. ھىجاب مەسىلىسى پەرز بولغان ئىبادەتنىڭ بىرسى. بۇ پەرزنى تەرك ئېتىش ھارام. ئىنكار قىلىشچۇ؟ كۇپرى. ئىنكار قىلىپلا قالماي، تەكرار مەسخىرە قىلىپ، مۇنداقمۇ قىلامدىغان دەپ، شۇ پەرزنى ئىھيا قىلغىنىنى تامامەن ۋاز كەچتۈرۈپ، ئۇنىڭدىن ئايرىۋېتىشقا تىرىشىشلىق. بۇ تامامەن ئىبلىسنىڭ ئىشى ئەمدى بۇ. توغرا. ئىبلىس ۋە ئىبلىسنىڭكى لەشكەرلىرىنىڭ ئىشىدە. تامامەن بۇنى ما قىلمىشلىقىغا كۆرە، بىر ئايال سۈرىتى، ئايالنىڭ شەكلىدىكى ئىبلىس دېيىشكە توغرا كېلىدۇ بۇنى. بۇنى مۇشۇ ھالغا كەپ قويۇشتىكى باش جاۋابكار كىم؟ خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىلىرى. ئەمدى خىتاي تاجاۋۇزچىلىرى مۇشۇنچىۋالا تەربىيەلىنىۋاتقان پۇرسەتتىن مەھرۇم قويۇپ، ئەقلى بۇلغاپ كەلمىگەن بولسا، بەلكىم نورمال ئىنسان بولۇپ تەربىيەلىنىپ قېلىشى مۇمكىن. بەلكىم بىراز ياخشى تەربىيەلەنگەن بولسا، ئاش قابىلىيىتىنى ئىشقا سېلىپ، كىشىلەرنى ئاللاغا ئىتائەت قىلىشقا، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە تەشۋىق قىلىدىغان ئىسلامنىڭ خادىمى، ئۆز مىللىتىنىڭ خادىمى بولۇپ تەربىيەلىنىپ قېلىشى مۇمكىن. ھازىرچۇ؟ بىزنىڭ ئاشۇنداق قابىلىيەتلىك سىڭىللىرىمىز، قېرىنداشلىرىمىزنىمۇ تامامەن باتىلغا خىزمەت قىلىدىغان، ھەق بىلەن باتىلنى ئايرىيالمايدىغان بىر ئاڭغا كەپ قوياقلىق. كىم قىلدى بۇنى؟ خىتاي تاجاۋۇزچىلىرى. خوش. ئوقۇيتقان ھېچقانداق بىر مەكتەپ، ھېچقانداق نەرسە يوق. ھېچقانداق نەرسە. خوش. تامامەن بىرىنچى سىنىپقا كەلگەندىن باشلاپ ئىسلامغا قارشى تەلىماتنى بېرىگلىك. خوش. ئىسلامغا قارشى. مانا مۇشۇ ھالەتتە پۈتۈن ۋۇجۇدى بىلەن بېرىلىپ، ئىچ-ئىچىدىن چىقىرىپ، كۇپرىغا خىزمەت قىلىدىغان ئەھۋالغا كەلدۇق. بۇ ئاياللاردىن ھىجابنى سالدىۋېتىش بىر شەيتاننىڭ ئىشى. ئىككىنچىدىن، شەيتانلىشىپ كەتكەن ئېقىم، شەيتانلاشقان ئىنسانلارنىڭ ئىشى. بۇ شەيتانلاشقان ئېقىمنىڭ بېشىدا كوممۇنىست. بۇ بار. خوش. ئىسلامغىلا ئەمەس، پۈتۈن دىنلارغا قارشى. ياراتقان رەببىگە قارشى. بۇنىڭ قىلىۋاتقان ھەرىكىتى تامامەن شۇ كوممۇنىستىك سىستېمىغا خىزمەت قىلىش. شۇ مۇستەھكەم. ئىسلامغا تامامەن قارشى تۇرۇش. مانداق ئاڭدا. بىز بۇنىڭدىن خىتاي بىزنىڭ خەلقىمىزگە نەقەدەر ۋابال ئېلىپ كەلگەنلىك. خوش. بىزگە ئومۇميۈزلۈك بۇ بىر مىسال. خوش. بۇ نەچچە مىڭلىغان ئاياللارنىڭ ئىچى بىر ئايال. نەچچە مىڭلىغان بىر خەلق. ھەممەيلەننى ئاينا ۋەيران قىلىۋاتىدۇ دېگەن گەپتە. توغرا. بۇ نۇقتىغا كەلگەندە بىزنىڭ ئۈستىمىزدىكى مەسئۇلىيەتنىڭ نەقەدەر ئېغىرلىقىنى. بىزنىڭ خەلقىمىزنىڭ مۇتلەق كۆپ قىسمىسىغا توغرا بىر دەۋەتنىڭ يەتمىگەنلىكى. تېخى ھەقنى تونۇمىغانلىقى، تامامەن جاھىلىيەت دەۋرىدە ياشاۋاتقانلىقى، بۇنى كۆرۈۋالالايمىز يا. چۈنكى بۇ ئىسلامىي ھاياتنى ياشىماسلىققا قانائەت قىلماي، باشقىلارنىمۇ ئىسلامىي ھاياتنى ياشىماسلىققا خىزمەت ئىشلەۋاتىدۇ. توغرا. بۇ ئۇيغۇر سۆزلەيدىغۇ، ئۇيغۇرنىڭ قىزى. ئىسمى قاراڭ، مېھرىنىسا. بەلكىم ئائىلە جەمەتى نورمال كىشىلەردىن بولسا كېرەك، چىرايلىق ئىسىم قويۇپتۇ. بۇنداق تۇرۇپ، پۈتۈن ۋۇجۇدىدىن چىقىرىپ، كۇپۇرغا ئىشلەۋاتىدۇ-دە. بەلكىم بۇ ئاشۇنچىلا ۋۇجۇدىدىن چىقىرىپ، كۇپۇرغا ئىشلىسە، ئىسلامغا ئەمەل قىلمىغانلىقى بىر جىنايەت بولسا، باشقىلارنى ئىسلامدىن ئازدۇرۇشقا خىزمەت قىلغان تۈپەيلىدىن تەكرار كۇپۇرغا كىرىپ كېتىپ قالىدۇ-دە. بۇنى بىلمىسە كېرەك بۇ ئەمدى. خوش. بەلكىم ئۆزىدىن سورىسام، مەن مۇسۇلمان دېيىشى مۇمكىن. ھە، بىرىنچى بولۇپ دەيدۇ. مەن ئۆزىدىن سوراپ قالسا، مەن مۇسۇلمان دېيىشى مۇمكىن. بىزنىڭ خەلقىمىز ماندا مۇسۇلمان بولۇپ قالغانلىق. ئىسمى مۇسۇلمان. مۇسۇلماننىڭ پۇشتىدىن تۆرىلەگلىك. ئەمما جان جەھلى بىلەن كۇپۇرغا خىزمەت قىلغانلىق. ئىسلامغا قارشى تۇرغۇلۇق. بۇ ئاجايىپ ئادەمنى ئويغا سالىدىغان مەسىلىلەرنىڭ بىرى. بۇنىڭدىن بىز بىرىنچى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئومۇميۈزلۈك خەلقىمىزگە نەقەدەر ئېغىر ۋابالنى ئېلىپ كەلگەنلىكى. بۇنىڭدىن بىر مىنۇتمۇ بۇرۇن قۇتۇلمىساق، ئومۇميۈزلۈك خەلقنىڭ ئاينداق ئاڭغا كىرىپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىدىن تامامەن مەھرۇم قالىدىغان بىر ساھەگە يۈزلىنىۋاتقانلىقى. خوش. بۇنى كۆرۈۋالالايمىز. ئەنە مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىز ھەر قانداق مەسىلىنىڭكى ئىجابىي، سەلبىي تەرىپىگە ئاڭلىق قاراش لازىم. ئەمدى بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدە مەلۇم مىقداردا مەيلى خانىم-قىزلاردىن بولسۇن، مەيلى ئەرلەردىن بولسۇن، دىننى چۈشەنگەن، مەلۇم بىر دىنىي تەربىيە پۇرسىتىگە ئېرىشكەن، ئىسلامغا خىزمەت قىلىمەن دەۋاتقان قېرىنداشلار بار. مۇشۇ ساھەدىكى قېرىنداشلار ما ئايالنىڭكى ما سۆزىنى كۆرۈشى لازىم. كۆرۈپ، مۇشۇ ئۆزىنىڭ خاتا چۈشەنچىسى بويىچە ئۆزى تاللاپ ماڭغان كوممۇنىستىك يۆنىلىش كۇپرىغا قانچىلىك تىرىشچانلىق، ئىخلاس بىلەن، پىداكارلىق بىلەن خىزمەت قىلىۋېتىپتۇ. بىز ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان تۇرۇپ، ھەقنى تونۇغان تۇرۇپ، بىز شۇ يولدا ماڭساق، دۇنيا ۋە ئاخىرەتتە بەختكە ئېرىشىۋاتقانلىقىمىز، قات-قات ئاللادىن ئەجىر ئالىۋاتقان تۇرۇپ، بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بۇ خوتۇن ئاش قىلمىشىغا كۆرە كومپارتىيەدىن، ھە، ياخشى كومپارتىيە خىزمەت قىلدىڭ دېگەندىن باشقا ھېچقانداق نەتىجىگە ئېرىشەلمەيدۇ. دۇنيا ۋە ئاخىرەتتە ھېچقانداق ئەجىرگە بىلىدۇ. ھېچقانداق نەتىجىگە ئېرىشمەيدىغان تۇرۇپ، كومپارتىيەنىڭ ئالدىدا ياخشى بولىمەن دەپ، بۇ قەدەر تىرىشچانلىق قىپتۇ. يېنىدىن پۇل خەجلەپ، ئاياللارنى توپلاپ ئاپىرىپ مېھمان قىپتۇ. يېنىدىن پۇل خەجلەپ، ئاياللارنى ساياھەت قىلغۇزۇپتۇ. ئاياللارنىڭ ئىشىكىنىڭ ئالدىدا سائەتلەرچە ساقلاپتۇ چۈشۈرۈش ئۈچۈن. بەلكىم ما گەپنى راستتۇ. مۇشۇ بىر باتىلغا، كۇفرغا مۇشۇنچىلا كۈچەپ خىزمەت قىلىدۇ. باتىلغا. بىز نېمە ئۈچۈن ئەھلى ھەق تۇرۇپ، ھەقنى تونۇغان تۇرۇپ، بۇ ھەققە بۇنداق كۈچەپ خىزمەت قىلمايمىز؟ ھەر بىر مۇئمىن مۇسۇلماننى ئويغا سالىدۇ مەسىلە. نېمە ئۈچۈن بۇ كۇپۇرنىڭ يولىدا تۇرغانلار، كۇپۇرنى تاللىغانلار بۇ قەدەر پىداكارلىق بىلەن تىرىشىپ، ئۆزى تاللاۋاتقان كۇپۇرغا خىزمەت قىلىدۇ؟ بىزنىڭ ئىسلامىي ساھەدە ياشاۋاتقان، ئىسلامنى چۈشەنگەن قېرىنداشلىرىمىز ئاينداق تىرىشىپ خىزمەت قىلسا، بىرگە 10، يۇقىرىسى 700 ھەسسە ئارتۇق ساۋاب بېرىدىغانلىقىنى بىلىدۇ يا. سېنىڭ قولۇڭدا بىر ئادەمنىڭ ھىدايەت تېپىپ قالغانلىقى دۇنيا ۋە دۇنيانىڭ پۈتۈن نەرسىنىڭ سېنىڭ مۈلكۈڭ بولغاندىن ئەۋزەل دېگەن ھەدىستە بار. مۇشۇنچىلا چوڭ ۋەدىلەر بېرىلگەن تۇرۇپ، ئاشۇنچىلا كاتتا دۇنيادىمۇ مۇكاپاتقا ئېرىشىدىغان تۇرۇپ، نېمە ئۈچۈن ئەھلى ھەق دەپ تونۇلغان قېرىنداشلار بۇنداق پىداكارلىق كۆرسەتمەيمىز؟ بۇ مەسىلە ھەققىدە مۇشۇنىڭ ئۆزى تاللىغان يولىغا خىزمەت قىلىش روھىدىن باشقىلار ئۆگىنىشى لازىم. بۇ باتىلغا بۇنچىلىك خىزمەت قىلىۋاتقان ئىكەن، ھەق يولنى تاللىغانلار نەچچە ھەسسە ئارتۇق خىزمەت قىلىش لازىم بولىدۇ. ئايالنى قاراڭ، گەپ قىلىۋېتىپ يىغلاپ كېتىشلىرى تېخى. ئاشۇ ئاياللارنىڭ ئىچىدە 20-30 ئايال، بىر ئايالنى ئازدۇرۇپتۇ. بىر ئايالنى ئازدۇرالىغانلىقى ئۈچۈن ناھايىتى پەخىرلىنىپ، ھاياجانلىنىپ يىغلاپ كەتتى ئۇ. قېشىغا كېلىپ، سەن مانا بىر ئايالنى ئازدۇرۇپسەن، سەن نېمە نەتىجىگە ئېرىشتىڭ، ساڭا نېمە پايدىسى بولىدۇ دېسە، قاراپ تۇر دەمدى. بىزنىڭ قولىمىز بىر ئادەم ھىدايەت تېپىپ قالسا شۇ، پۈتۈن دۇنيا مېنىڭ مۈلكۈم بولغاندىن ئارتۇق نەتىجىگە ئېرىشەمەن. جەننەت، ئاللا مۇنداق مۇكاپات دەيمىز. بىزگە مۇشۇنچىۋالا چوڭ مۇكاپاتلىق ۋەدە قىلىنغان تۇرۇپ، ئەھلى ھەقنىڭ ئۈستىدە تۇرغانلارنىڭ يول، شۇنداق ھەققانىيەت توغرا تۇرۇپ، داغدام يول تۇرۇپ، ئەمما خىزمەت قىلىش روھى كەلگەندە، ئېغىر ئەھۋال كۆرۈلەكلىك. ئېغىر ئەھۋال. سەن ھەق دەپ بىلگەن يولدىن پۈتۈن ۋۇجۇدۇڭنى شۇ پىرىنسىپتا تۇرىسەن، ئەمەل قىلىسەن بۇنىڭغا. ھەم باشقىلارنى ئاينداق كۆنۈپ يېتەكلىۋېلىسەن. دەۋەت قىلىسەن. مۇشۇ مەسىلىگە كەلگەندە، ئىسلامىي دەۋەت، ئىسلامىي تەلىم-تەربىيە، ئىسلامىي خىزمەت ساھەسىدە تۇرۇۋاتقانلار بۇنى تولۇق كۆرۈپ چۈشەنسە، نومۇس قىلىشقا تېگىشلىك ئەھۋاللار. نېمە ئۈچۈن مۇشۇ يالىڭاچ خوتۇن بىر باتىلغا بۇ قەدەر كۆيۈنۈپ خىزمەت قىلىدۇ؟ بىز ھەق دەپ تۇرۇۋاتقان دىنغا نېمە ئۈچۈن بۇنداق پىداكارلىق خىزمەت قىلمايمىز؟ بۇ ئاجايىپ ئېغىر مەسىلە. ئەمدى بۇ باتىلنىڭ ئۈستىدە بولغاندىكىن بەزەن گەپ دېيىشى تەبىئىي مەسىلە. بىر نەچچە مەسىلىدە گەپ مۇبالىغە قىلىمەن دەپ يالغان گەپ قىلدى ئەمدى بۇ. بۇ دەيدىكى، ھىجابلانغان ئايالنىڭ بۇيانلىق كىرلىشىپ، تەرلەپ، قات-قات كېسىپ كېتىپتىمىش. ئەي، بۇ كىچىك بالىمۇ ئىشەنمەيدىغان بىر كاززاپلىق، يالغانچىلىق ئەمدى. ئىسلام دۇنياسى مۇسۇلمان ئاياللارنىڭكى، دىننى چۈشەنگەن ئاياللارنىڭ 70 پىرسەنتتىن ئارتۇقى ئاياللار ھىجابلىنىدۇ. 70 پىرسەنتتىن ئارتۇق. بەزى رايوندا پۈتۈن تامامىي ئەزانى يۆگەيدۇ ئەمدى. ئانداق گەپ. ئاساسەن مۇسۇلمان بولۇش ئۈچۈن بويانلىرى تولۇق يۆگىشى لازىم زادى. بىز مۇشۇ ۋاقىتقا قەدەر، مەن 50 ياش ئاشتىم، ھازىر 53 كىرىپتىمەن. ئىسلام دۇنياسىدا نۇرغۇن دۆلەتلەرنى كۆرەگلىك، ئىنسانلار جەمئىيىتىدە بۇ ھالغا چۈشۈپ قالغان ئىنسان ئۇچرىمايدۇ يا. سەن نەدە كۆردۈڭ بۇنى؟ دەل ئەكسىچە. بۇ غۇلجىدا ياشاۋاتقان، ئۇنىسى غۇلجا خەلقى ئائىلىۋى بەدەن قۇرۇلۇشىنىڭ پاكىزلىق، رەتلىك جەھەتتە باشقا يەردىن يۇقىرى تۇرىدۇ. زاتەن شىمال تەرەپ، غۇلجىنىڭ خەلقىنىڭ مەدەنىي سەۋىيەسى باشقا يەردىن يۇقىرى تۇرىدۇ شۇ. پاكىزلىق ماجەت بىراز ئىسلامدىن ئۇزاقتا قالغانلىرىمۇ پاكىزلىق جەھەتتىن ياخشى. مانداق تۇرۇۋاتقان بىر يەردە غۇلجىنىڭ شەھىرىدە ياشاۋاتقان، يېزىدا ئەمەس. غۇلجىنىڭ شەھىرىدە ياشاۋاتقان بىر ھىجابلانغان قىزنىڭكى بەدىنى كېسىپ كېسىتقان دەرىجىدە بۇنداق كىر بېسىپ كېتىشى، بۇ مۇمكىن بولمايدىغان نەرسە، قەپقىزىل يالغاننى دەيدۇ-دە ئەمدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ھىجابتىن ھاۋا ئۆتەشمەي يامان قىيىن ئەھۋالدا قېلىپ قاپتىمىش. ئاللا، ئاللا، ئۇنداق بولسا، ئاشۇ ھاۋانى توسماي ئوچۇق تۇرۇۋاتقاندا يامان راھەت ياشايدىكەن-دە. ئېشەك، باشقا ھايۋانلار ھېچ كىيىم يوق يالىڭاچ تۇرىدۇ ئەمدى. شۇ بەك راھەت ئىكەن-دە. بۇنىڭ تەسەۋۋۇرى بويىچە قارىغاندا. سەن ئۇنداق بولسا، ئۇچاڭنى تامامەن كېيىن يالىڭاچ يۈرسەڭ بولىدىكەن، راھەت ياشايدىكەنسەن، ئېشەككە ئوخشاش. ئەمما ئىنسانلار، ئىجتىمائىي جەمئىيەتتىن باشلاپ مەلۇم بىر ئەۋرەت بولغان ئەزالىرى يۆگەپ كېلەيلىك. قولدىن كېلىشى. ئۇنىڭ ھەقنى چۈشەنگەن ھەقىقەتكە كۆرە ئۆزىنىڭ ئەقلىي سەۋىيەسى ئېشىپ بېرىشىچە مەلۇم ئۈچ كىيىمگە ھىجاب ئىشىنى ئۆگىنىۋېلىك. ئىپتىدائىي جەمئىيەتتىن باشلاپ پەقەت بەدىنى يۆگىمەيدىغان ھايۋانلا ئەمدى. بۇ گەپنى شۇ يەرگە كەلگەندە ھەممىدىن ھايۋان بولۇش لازىم دەيدۇ ئەمدى بۇ. بۇنى گېپى بويىچە ئېيتقاندا. ھەم ئاياللارنىڭ، مەسىلەن، غۇلجىنىڭ شەھىرىدە ياشاۋېتىپ، غۇلجا دەرياسىنىڭ بويىغا بېرىپ باقمىغانلىق. بۇ ئۇنداق كاززاپلىق ئەمدى. ئۇ گويا بۇ ئاياللار شۇ خوتۇننىڭ ئىپادىلىشى بويىچە بۇ يەر شارىدا ياشىماي، يەرنىڭ تېگىدە ياشاپ، يا كۆك قاپتىن كەپ قالغان ئىنسان كۆكسىدە. بۇ بىر كاززاپلىق ئەمدى بۇ. تامامەن يالغانچىلىق. ئەسلىدە شۇ ھىجابلانغان ئاياللار تامامى بىلەن. بۇنىڭ مەدەنىي سەۋىيەسى، گەر دىندا ئوقۇمىغان بولسىمۇ، پاكىزلىق ھەر قايسى جەھەتتە مۇشۇ خوتۇنغا ئۇستاز بولۇۋاتقان مىليونلىغان ئاياللار باركى. تەبىئىي. بۇنىڭ تەسەۋۋۇرى بويىچە ھەقنى چۈشەنگەن ھىجابلانغان ئاياللار ئاڭسىز، مەدەنىيەتسىز، مەينەت مۇنداق ئورۇندا دېگەنگە كەلدى-دە. توغرا. تامامەن تۆھمەتخو، كەززاپ، يالغانچى. بۇنىڭكى بۇنداق گېپىگە قەتئىي ئىشەنمەسلىك لازىم. ئەمما بۇنىڭ كىشىلەرنى ئازدۇرۇشتىكى ماھارىتى، پىداكارلىقى، بۇنىڭغا قاراپ ھەق ئۈستىدە تۇرۇۋاتقان، ھەقنى تونۇغانلار، بىز بىر ئايالنى بولسىمۇ كىيىم كىيىۋاتقان قىلساق، بىرنى بولسىمۇ ئىسلامىي ھايات ياشايدىغان قىلساق، بىر ئىنساننى بولسىمۇ ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىدىغان، ئۆز خەلقىنى زۇلۇمدىن قۇتقۇزۇشنى خىزمەت قىلىدىغان ئاڭغا كەلسەك، بىز قات-قات ئەجىر ئالىدىغان بولغاندىكىن، بۇنىڭغا تىرىشىشىمىز لازىمكەن. بىز نېمە ئۈچۈن مۇشۇنچىۋالا زۇلۇم تارتىۋاتقان تۇرۇپ، بىز يەر شارىدىن يوقاپ كېتىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بىر ئىسلامىي ھاياتتىن تامامەن ئايرىلىپ قېلىش ئارقىلىق ئاخىرەتنىڭ نېمىتىدىن، جەننەتتىنمۇ تامامەن مەھرۇم قېلىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بۇنداق بولغاندىكىن بىز جىددىي شەكىلدە بۇ دۇنيادىكى مەۋجۇدىيىتىمىزنى ساقلاپ قېلىشىمىز لازىم. ئاخىرەتتىكى جەننەتتىن ئىبارەت بەختنى قولغا كەلتۈرۈشىمىز لازىم. بۇنىڭ بىردىنبىر يولى تەشۋىقاتقا قاتتىق ئەھمىيەت بېرىش ئارقىلىق بىز كىشىلەرنى جىددىي بىر شەكىلدە قۇتقۇزۇۋېلىشىمىز لازىم دېگەن دەرسنى چىقىرىش لازىم. مانا خىتاي پۈتۈن رادىيو، تېلېۋىزور، ئىنتېرنېت، ھەممە نەرسە بۈگۈننىڭ قولىدا. بۈگۈننىڭ. شۇنداق تۇرۇپ، قاراڭلار. مۇنداق ئۆز خەلقىمىزنىڭ پۇشتى ئىنسانلارنى تەربىيەلەپ، مۇشۇنىڭ ئاغزى رايونمۇ رايون سۆزلىگىلى سېلىپ، باشقىلارنى ئازدۇرۇپ يۈرىدۇ. ئۇنىڭ پۈتۈن تەشۋىقات ۋاسىتە، گېزىت، ژۇرنال، رادىيو، تېلېۋىزور، پۈتۈن تەشۋىقات ۋاسىتىلىرى قولدا بار تۇرۇپ، ئۇنىڭ ھەممىسى زاتەن ئىنساننى كاپىر قىلىش ئۈچۈن. ئاللانىڭ دوستىغا دۈشمەن بولۇش، دۈشمىنىگە دوست بولۇش ئۈچۈن خىزمەت قىلىدۇ بۇلار. ئۇنى توختىماي، مۇنداق ئۆز خەلقىمىزنىڭ پۇشتىدىن تۆرەلگەن ئىنسانلارنى مۇنداق ئازدۇرۇپ، بۇنىڭ قابىلىيىتىدىن پايدىلىنىپ، ئىنسانلارنى ئازدىن ئۆي-ئۆيگە بېرىۋاتىدۇ بۇ. توغرا. ئۆيلەرگە كىرىپ دەمدى. بىز نېمە ئۈچۈن ئۆي-ئۆيلەرگە دەۋەت قىلمايمىز؟ ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە بىز مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئازغۇن ئاياللارنىڭ بولسا يېقىن مۇناسىۋەت ئورنىتىپ، ھەق ئۈستىدە تۇرغانلارمۇ خىزمەت ئىشلەپ، مۇشۇ قابىلىيىتىنى ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىشقا، ھەققانىيەتكە خىزمەت قىلىشقا ئىشلىتىشكە ياردەم قىلىش لازىم. بۇ مىسكىن. ئادەمنىڭ ئىچى ئاغرىيدۇ-دە. سەن مۇشۇنچىۋالا بىر كۇپرىي سىستېمىنى قوللاپ تۇرۇپ، ئۇنىڭدا ياشاپ كېتىۋېتىپ، باشقىلارنى كاپىر قىلىش ئۈچۈن، ھېچقىمىز دىندىن چىقىرىپ، مەلۇم ساھەدە پاسىقلاشتۇرۇش ئۈچۈن خىزمەت قىلىپ نېمىگە ئېرىشمەكچىكى؟ بۇنى قۇتقۇزۇۋېلىشقا، ياردەم قىلىشقا تىرىشچانلىق قىلىش لازىم. ئەمدى، مەسىلەن، پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسى بار. بىر ئىنسان، بىر پاسىق ماختالسا، ئاللانىڭ ئەرشى تىترەيدۇ. ئاللا غەزەپ قىلىدۇ دەپ. پاسىق ماختالسا. كۆردىڭىزمۇ گېپىنى؟ بۇ پاسىق ئەمەس، ئەڭ ئەشەددىي كاپىر كوممۇنىست ھەمدە. ئەڭ ئەشەددىي كاپىر بولغان كوممۇنىستنى شۇنداق ئاغزى ئاغزىغا تەگمەي ماختايدۇ-دە. بىز كومپارتىيە ئۇنى قىلىپ بەردى، بۇنى قىلىپ بەردى. شۇ كومپارتىيە ئىككى تۈرلۈك ئىشنى قىلىپ بەردى. بىرى، پۈتۈن خەلقىمىزنى تامامەن ھەقتىن مەھرۇم قىلىپ، ھەققانىيەتتە بولغان ئىسلام دىنىنى ئۆگىنىشتىن تامامەن مەھرۇم، كاپىر قىلىپ بەردى، كاپىر قىلىۋاتىدۇ. ئىككىنچىدىن، مۇشۇ زېمىننىڭ خەلقى بولغان يەرلىك مۇسۇلمانلارنى تامامەن يەر شارىدىن يوق قىلىۋېتىشنى تىرىشىۋاتىدۇ-دە. كوممۇنىست پارتىيەنىڭ قىلىپ بەرگەن ئىشى بۇ. خەلقىمىزنى تامامەن كاپىر قىلىش، يەر شارىنى يوق قىلىۋېتىش. ھەي، بۇ سېنىڭ خەلقىڭنى يەر شارىدىن تامامەن يوق قىلىۋېتىشقا تىرىشىۋاتقان، تامامەن كاپىر قىلىش ئۈچۈن تىرىشىۋاتقان بىر ئىستىبدات زوراۋان كۈچنى ماختايسەن-ھە. مۇشۇ ئىنسان نومۇس قىلىدۇ-دە. نورمال بىر ئىنسان ئۆز خەلقىگە بۇنداق ئەشەددىي دۈشمەنلىك قىلغان دۈشمەننى سەسكىنىدۇ، قولدىن يوقىتىشقا تىرىشىدۇ. سەن ئۇنىڭدىن سەسكىنىدىغان ئىش يوق. ئۇنى يوقىتىش ئۈچۈن ئۇنىڭ زۇلمىدىن قۇتۇلۇش ھەرىكەت يوق. ئۇنىڭ ئەكسىچە نورمال بىر كىشى ياشاپ قالساڭ بىر گەپ باشقا. ئاغزىڭ ئاغزىڭغا تەگمەي ماختايسەن-ھە. ئىنسانمۇ بۇ؟ بۇ بىلىدۇ بولمىسا. ئاز ياشاۋاتقاندىكىن كومپارتىيەنىڭ نېمە قىلىۋاتقانلىقىنى. مۇشۇنچە بىلەن پۈتۈن خەلقىڭنى دىندىن ئايرىپ، تامامەن كاپىر قىلىش ئارقىلىق ھەقىقىي بىر ئازابقا، مەڭگۈلۈك بىر ئازابقا يېتەكلەۋاتقان، سېنى يەر شارىدىن تامامەن يوق قىلىۋېتىشقا تىرىشىۋاتقان بىر كۈچنى قانداق ماختايسەن؟ ئىنسانمۇ سەن؟ دۇنيادا قاراپ باقايلى، كاپىر. كاپىر، بۇددىست ياشاۋاتقان نۇرغۇن مىللەتلەر بار. ئۆز خەلقىگە كۆيۈنىدۇ شۇ. ئۆز خەلقىگە دۈشمەنلىك قىلىۋاتقان ئىنساننى دۈشمەن دەپ بىلىدۇ-دە. بۇ شۇ. ئۆز خەلقىگە شۇنچىۋالا چوڭ سۇيىقەست قىلىۋاتقان ئەشەددىي دۈشمەننى دادىسىنى ماختىغاندەك ماختايدۇ يا. ئاجايىپ ئېچىنىشلىق ئەھۋال ئەمدى بۇ. شۇ مۇشۇ خىلدىكى مەسىلىدە بىز بىرى ھوشيارلىقنى ئاشۇرۇش، پىداكارلىقنى ئاشۇرۇشىمىز لازىم. جىددىي بىر شەكىلدە خەلقىمىزنى قۇتقۇزۇشقا تىرىشىشىمىز لازىم. ئەگەر بۇنداق كېتىۋەرسە، ئەڭ قىسقا زاماندا نۇرغۇن خەلقىمىز دىندىن ئايرىلىپ قېلىش بىلەن بىرگە ئاخىرەتنىڭ بەختىدىن مەھرۇم قېلىپ قالسا، ھازىرقى ئۆزىنىڭ ئىنسانىي مەۋجۇدىيەتتىن مەھرۇم قىلىش ئارقىلىق ما خەلقنىڭ نەسلى ئۈزۈلۈپ قالىدىكەن. بىز ئەڭ تېز پۇرسەتتە ئۆزىمىزنى بۇ زالىم تاجاۋۇزدىن قۇتقۇزمىساق بولمايدىكەن. ئۆزىمىزنى قۇتقۇزۇشقا بىر كۈن بولسا بۇرۇن ئالدىرىشىمىز لازىمكەن. بۇنى قىلىش ئۈچۈن ئەڭ مۇھىم خىزمەتنىڭ بىرى تەشۋىقاتكەن. بۇنى ئەھلى كۇپۇر شۇنچىلا ئىمكان قولدا بارتۇر ئالە ئىشلىتىۋاتقان يەردە بىز نۇرغۇن دەۋەتچىلەرنى تەربىيەلەپ يېتىشتۈرۈپ، جىددىي بىر شەكىلدە دەۋەت خىزمىتىگە ئۆتۈش، شۇنىڭ بىلەن بىرگە مەيلى رادىيو، تېلېۋىزور بولسۇن، مەيلى گېزىت، ژۇرنال بولسۇن، مەيلى باشقا كىتاب، تەشۋىقات ۋاراقلىرى بولسۇن، بۇ ساھەدىمۇ ئىختىساسلىق كىشىلەرنى يېتىشتۈرۈپ، جىددىي بىر شەكىلدە باشقا خىزمەتلەرگە كۆڭۈل بۆلۈش بىلەن بىرگە، تەشۋىقات خىزمىتىگە ئالاھىدە كۆڭۈل بۆلۈش لازىمكەن دېگەن بۇ دەرسنى چىقىرىشىمىز لازىم. بۇ ھەقتە ئىزدىنىش كېرەك. بولماي قېلىپ قالسا، بىزنىڭ ئەھۋالىمىزنىڭكى نەقەدەر خەتەرلىك، تەھلىكىلىك ئىكەنلىكى كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. رەھمەت، مەخسۇمكا، ناھايىتى گۈزەل بىر ئېچىپ بەردى ماۋزۇنى. ئەمدى مۇشۇ يەردە بىر، ئۆتكەن قېتىم مۇشۇ ئابدۇقادىر ئاكام بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندىن كېيىن بۇلارنىڭ نېمىسىنى ھەم بۇلارنىڭ سۆزلىرىنى فېيسبۇكلارغا، ئىجتىمائىي ئۇچۇر ئالاقە ۋاسىتىلىرىغا قويغاندىن كېيىن، تورىمىزدىن بولغاندىن كېيىن، بۇ ناھايىتى كۆپلىگەن ئىنكاس يىغىۋاتىدۇ ھازىرغىچە. ئىنكاسلارنىڭ كۆپىنچىسىدە بۇلارنى ناھايىتى ئېغىر ھاقارەتلەپ، تىللاپ، لەنەت بولسۇن، جەھەننەمگە كىرىپ كەتسۇن. ئۇنىڭ كەينىدىن مۇشۇ ئۆلىدىغاندا مۇشۇ ۋەھشىي، مۇشۇ دۇنيادا قاتتىق بىر ئېچىنىشلىق بىر شەكىلدە ئۆلۈش كېرەك، بەزىلىرى ئۆلتۈرۈلۈشى كېرەك دېگەندەك نۇرغۇن ئىنكاسلار بار ئەمدى. ھەم بەزىلىرى بۇ شەكىلدە بىز ئۇلارنىڭ ئورنىغا چۈشۈپ بۇنداق ھاقارەتلىسەك بولمايدۇ بۇلارنى دېگەن ئىنكاسلار بار. بۇ بۇلارنى ھاقارەتلىگەن شەكىلدىكى ئىنكاسلارنىڭكى قاملاشمىغانلىقىنى بىلدۈرگەن توغرۇلۇق. مۇشۇلارغا ئەمدى بۇ قانداق شەكىلدە، مۇشۇ تۈردىكى بۇنداق ئىنسانلار كۆپ مانا تەشۋىقات قىلىۋاتقان. قانداق شەكىلدە مۇئامىلە قىلىش كېرەك؟ مەنچە بولغاندا، يۇقىرىدا دېگەندەك بۇلار ئائىلىدىمۇ ھېچقانداق تەربىيەلىنىدىغان پۇرسەتكە ئېرىشەلمەكلىك. زاتەن جەمئىيەتتە ئىسلامىي روھ بىلەن، ئىسلامىي ئاڭ بىلەن تەربىيەلىنىدىغان پۇرسەت زاتەن يوق. بۇ تەربىيەلىنىش پۇرسىتىگە ئىگە بولالماي، تامامەن دۈشمەننىڭ قايمۇقتۇرۇش، دۈشمەننىڭ ئەقلىنى بۇلغاشتىن ئىبارەت بۇ ۋابالغا قېلىپ قالغانلىق ئەمدى. خوش. بۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ خىلدىكى ئىنسانلارغا قارىتا مېنىڭچە بىز ھەر بىر ئىشقا مۇئامىلە قىلىش كەلگەندە بىز ئۆزىمىزنىڭ ھېسسىياتىمىزغا تايىنىپ ئەمەس، پەيغەمبەرنىڭ يولىدا مېڭىشىمىز لازىم. خوش. پەيغەمبەر قانداق قىلاتتى؟ مۇشۇ خىلدىكى ئىنسانلارغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىنى بۇزۇپ، سەت لەۋز بىلەن تىللاش، بۇنى ھەر خىل قاغاپ دۇئا-ھەيبەت قىلىش، مۇنداق ئىشنى قىلغانمۇ؟ يا مۇشۇ ئىنسانلارغا ھەر خىل ۋاسىتە بىلەن يېقىنلىشىپ، بۇلارنى تەربىيەلەپ، ئىدىيىسىنى ئوڭشاپ، ئىسلامغا خىزمەت قىلدۇرۇشقا تىرىشقانمۇ؟ خوش. بۇنىڭغا قاراش لازىم. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئومۇمىي ھاياتىي پائالىيىتىگە قاراپ باقساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاساسەن مۇشۇ خىل تۈردىكى ئىنسانلارغا قارىتا ناھايىتى سەۋرچانلىق بىلەن، كۆيۈمچانلىق بىلەن مۇشۇلارنى شۇ خاتا يولدىن تەربىيەلەپ قۇتقۇزۇۋېلىپ، ئىسلامغا خىزمەت قىلىدىغان، مۇسۇلمانلارغا خىزمەت قىلىدىغان، ئۆز خەلقىگە خىزمەت قىلىدىغان روھ بىلەن تەربىيەلەيلىك. پەيغەمبەرنىڭ قىلغىنى بۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق ئېغىر ئەزىيەتلەرنى يەتكۈزگەن، ئۆزىنىڭ كۇپۇرىدا چىڭ تۇرۇش بىلەن بىرگە ئېغىر ئەزىيەتلەرنى يەتكۈزگەن مەككە مۇشرىكلىرى ھەققىدىمۇ بەزى ۋاقىتتا جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، ئۇلارنى باستۇرۇۋېتىش ھەققىدە، ئەگەر سەن خالىساڭ، ئاللا بۇنى باستۇرۇۋېتىشقا ئەمر قىلدى دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئەگەر بۇلار ھىدايەت تاپماي قالسىمۇ، بۇنىڭ پۇشتىدىن بىر مۇسۇلمانلار تۆرىلەپ قېلىپ، ئاللاغا ئىبادەت قىلىدىغان بىر ياخشى ئادەمنىڭ ۋۇجۇدقا كەپ قېلىشى مۇمكىن. ئاللا ھالاك قىلىۋاتمىسا، ساقلىنىپ قالسا دەيلىك. بىز مانداق بىر مېھرى شەپقەتلىك پەيغەمبەرنىڭ ئۈممىتى بىز. ئۇنداق بولغاندىن بىز شۇ پەيغەمبەرگە ۋارىس بولۇش ئۈچۈن مۇشۇ خىل تۈردىكى ئىنسانلارغا قارىتا بىز قىلىۋاتقان ئىشى پەۋقۇلئاددە ئېغىر خاتا، كۇپۇرغا خىزمەت قىلىۋاتقان بولسىمۇ، بۇلار ھەقنى چۈشىنىدىغان، ھەقتە تەربىيەلىنىدىغان پۇرسەتكە ئېرىشەلمەي، ئاينىدا خاتا يولغا كىرىپ قالغان بولغاچقا، خاتانى توغرا قىلدىم دەپ مېڭىۋاتقان بولغاچقا، بۇلار بۇنى قىسمەن ئۆزلىرىلىك ھېسابلاپ تۇرۇپ، مۇشۇلارنى مۇمكىن قەدەر تەربىيەلەپ، قابىلىيىتىنى ئىسلامغا خىزمەت قىلىش ئىشلىتىدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرۈشكە تىرىشىش لازىم. تەكرار بۇلارنى ئاشۇ يولدىن قۇتقۇزۇۋېلىش، ئازغۇن خاتا يولدىن ئىسلامغا، ئۆز خەلقىگە خىزمەت قىلىدىغان روھقا ئەكېلىش، مۇشۇ يېتەكلىۋېلىش، مۇشۇ ئارقىلىق بۇلارنىڭ دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش ئۈچۈن بىز ياردەم قىلىمىز، ئىزچىل بۇ خىزمەتنى قىلىمىز. شۇنداق قىلىپ كېتىپ بېرىپ، ھەقىقەتنى تەكرار چۈشەندۈرسىمۇ چۈشەنگىلى ئۇنىماي، داۋاملىق ئىزچىل كۇپۇردا تۇرۇپ، بۇنى داۋاملاشتۇرۇۋاتقان بىر خىل ئىنسانلار چىقىشى مۇمكىن. تارىختىن بىر چىقىپ كېلەيلىك. ئۇنداقلارغا قارىتا، تەكرار سىز كۆيۈنسىڭىزمۇ، يېتەكلىۋالماقچى بولسىڭىزمۇ، ئۇنىماي، ھەقنى قوبۇل قىلماي، ھەقنى تامامەن يەتكەن تۇرۇپ قوبۇل قىلماي، يەنە ئىزچىل ئىسلامغا زىيانكەشلىك قىلىش، مۇسۇلمانلارغا زىيانكەشلىك قىلىش، ئىسلامغا ھاقارەت قىلىش، ئانىڭغا ئوخشاش. ئۆز خەلقىنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنىگە خىزمەت قىلىشتىن ئىبارەت مۇشۇ قىلمىشنى قەتئىي جاھىلانە داۋاملاشتۇرۇپ تۇرۇۋالغانلارغا قارىتا، ئاخىرەتتە ئاللانىڭ بېرىدىغان ئەڭ كاتتا جازاسى بار. ئەڭ كاتتا جازا. دۇنيادىمۇ مۇسۇلمانلارنىڭكى قولى ئارقىلىق تېگىشلىك جازاسىنى تارتىدۇ دەمدى بۇ. بۇ ئەڭ ئاخىرقى ھەل. ئاساسىي قىلىدىغان خىزمەت مۇشۇلارنىمۇ قۇتقۇزۇۋېلىپ، ئىسلامغا خىزمەت قىلىدىغان بىر روھقا ئەكېلىش لازىم. ئىسلامغا خىزمەت قىلىدىغان روھ. بىزگە پەيغەمبەرنىڭ ئۆگەتكىنى بۇ. ئىنسانلارغا كۆيۈنۈش، رەھمى-شەپقەت قىلىپ، ئاشۇلارنى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ زۇلمى، خاپىلىقتىن قۇتقۇزۇپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە يېتەكلەش پەيغەمبەرنىڭ قىلغان خىزمىتى بۇ. پەيغەمبەرگە ۋارىس بولماقچى بولغان ھەقىقىي مۇسۇلمانلار بۇنى قىلىش لازىم. شۇ، بۇ جەھەتتە مەنچە بولغاندا بىر قەبىھ لەۋزلەر بىلەن ھاقارەتلەپ يۈرۈش، بۇ مۇناسىپ ئەمەس. ئىككىنچىدىن، ئەمدى بۇلارغا دۇئايبەت قىلىپ، تامامەن دۈشمەنلىشىپ يۈرۈۋاتقاننىڭ ئورنىغا تەگرەك خىزمەت ئىشلەش لازىم. بۇ ۋەتەندە مۇشۇ ئۇچرىشالايدىغان باشقىلار، سېنىڭ مانداق ياخشى قابىلىيىتىڭ باركەن، سورۇندا يىغلايدىغان يەردە يىغلاپ، كۈلىدىغان يەردە كۈلۈپ، ياخشى ئىپادىلەيدىكەنسەن. ما قابىلىيىتىڭنى شەيتانغا ئوخشاش، ما شەيتاننىڭ خىزمىتىگە ئاجراتماي، ما رەھماننىڭ خىزمىتىگە سەرپ قىل بۇنى، ھەقىقىي بەختكە ئېرىشىسەن دەپ، خىزمەت ئىشلەپ، ئا يولدىن قۇتقۇزۇۋېلىپ، ئىسلامغا خىزمەت قىلىدىغان بىر روھقا ئەكېلىشكە تىرىشىش لازىم. كەپ كەتسەم، مۇشۇ خىزمەتنى قىلغان ئىشتا قېرىنداش ناھايىتى چوڭ ئەجىر ئالىدۇ. بۇ ئۆزىمۇ ئەجىر ئېلىپ قالىدۇ ئەمدى. ئۆزىمۇ بەخت ئېلىپ قالىدۇ. كەلمەي قېلىپ قالسام، دەۋەت قىلغان قېرىنداشلارنىڭ گەدىنىدىن پەرز ئادا بولىدۇ. ئەمما بۇ دۇنيا ئاخىرەتنىڭ ۋابالى، بۇنى قىلىپ قالغان بىزدە مەسىلەن، ئاساسلىق مەلۇم بىر خاتالىق، مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن كىشىلەرگە زەربە بېرىش بىزنىڭ تۈپ ئاساسىي غايىمىز بۇ ئەمەس. ئۇ خاتا قىلغانلار خاتاسىغا چۈشلۈك بەزى جازاسى تارتىشى ئايرىم مەسىلە. پەيغەمبەرنىڭ يولى، پەيغەمبەرنىڭ يولىدا ماڭغانلارنىڭ تۇتۇپ ماڭىۋاتقان يولى ئىنسانلارنى باتىلدىن قۇتقۇزۇۋېلىش. باتىلدىن قۇتقۇزۇۋېلىش، ھالاكەتتىن قۇتقۇزۇۋېلىش، ھەقىقىي بەختكە يېتەكلەش. ئەسلى ۋەزىپىمىز بۇ، بىزنىڭ قىلىدىغان خىزمەت بۇ بولۇشى لازىم. مەسىلەن، مۇشۇ ئىسلامدا قىلىنىۋاتقان ئىبادەتنىڭ ئەڭ كاتتا، ئەڭ شەرەپلىك ئىبادەت جىھاد. خوش. يەنى كۇپرغا قارشى، زوراۋانلىققا قارشى جېنى، مېلىنى پىدا قىلىپ ئۇرۇش قىلىش. شۇ جىھادتىكى مەقسەت نېمە؟ ئىنساننى قۇللۇقتىن، خار-زالىلەتتىن قۇتقۇزۇش. خوش. ئۇنىڭدىن مەقسەت قارشى تەرەپ ئىنسانلارنى ئۆلتۈرۈۋېلىش ئەمەس. توغرا. مانا گەپ. ھەقنى ھاكىم قىلىش. ھەققانىيەتنى ئۆزىنىڭ ئورنىغا ئەكېلىش. مۇشۇ ھەققانىيەتنى، ئادالەتنى ئۆزىنىڭ ئورنىغا ئەكېلىش ئارقىلىق پۈتۈن ئىنسانىيەتنى، پۈتۈن ئىنسانىيەتنى، ھا؟ بۇنى بەختكە ئېرىشتۈرۈش. خوش. ئەسلى ئىسلامدىكى غايە بۇ. بۇنداق بولغان، بۇنىڭغا قارىتا ئاشۇلارنى بولسا ياخشى دەۋەت قىلىپ، ئا يولدىن قۇتقۇزۇۋېلىپ، ئىسلامغا خىزمەت قىلغۇزۇشىمىز لازىم. ولنا الظواهر ولله البواطن. يەنى تاشقى كۆرۈنۈشىگە قاراپلا قىلىۋاتقان ئىش ھەرىكىتىگە ياكى فېئىلىغا، مۇشۇ سۆزلەۋاتقان سۆزىگە قاراپ تۇرۇپلا كۇفرلۇققا، بۇ كۇفرلۇق، بۇ كاپىر بۇ دەپلا ھۆكۈم قىلىش. مەسىلەن، ئاشۇنىڭ ئەسلى قىپقىزىل كوممۇنىست پارتىيىسى ئىچ-ئىچىدىن چىقىپ ماختاۋاتقان ئەھۋاللىرى. ئاللانىڭ پەرز ھەم ھىجاب مەسىلىلىرى. خوش. ئاشۇ پەرزنى ئۆزى قىلماقلىق. قىلماي توختىماي، ئاقىل مەسخىرە قىلىقلىق ئەمدى. خوش. مەسخىرە قىلىقلىق. باشقىلارنى شۇ پەرزنى تەرك ئېتىشكە پۈتۈن جان-جەھلىدىن تىرىشىقلىق. مۇشۇ قىلمىشلىرىغا ئاساسەن، بۇنى ھېچقانداق بىر شەكىلدە مۇسۇلمان دېگىلى بولمايدۇ ئەمدى. بۇ يەردە دىققەت قىلىدىغان يەنە بىر مۇھىم نۇقتا بار ئەمدى. بۇ ھېچقانداق بىلمەي دېدۇق يا. خوش. دەۋەت يەتمەي، بىلمەي، ئايدا مېڭە قىلىپ، ئۆزىنى ئىسمىدىن مۇسۇلمان دەپ ھېسابلاپ، ئا قىلمىشلىرىنىڭكى كۇپرىي قىلمىش ئىكەنلىكى، كۇپرغا خىزمەت قىلغانلىقىنى تامامەن بىلمەي، مەن مۇشۇلارغا پايدىلىق ئىش قىلدىمغۇ دېگەن ئاڭدا قىلىپ قېلىپ، ۋاقىتتا ئاشۇ جاھالەتنى ئاللا ئۆزرى دەپ قوبۇل قىلىپ، ئۇنىڭ ئىسلامى قوبۇل قىلىنىپ قېلىش ئېھتىماللىقى ھەم بار. چۈنكى بۇ ئىمان مەسىلىسى ئىنسان بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدىكى سىر. ئىنسان بىلەن ئاللانىڭ سىر مەسىلىسى. خوش. بۇنىڭ قىلىۋاتقان ئىشلىرى جان جەھلى بىلەن ئىسلامغا قارشى، كۇپرغا خىزمەت قىلىۋاتقان بولغاچقا، ئەمدى بىر ئىسلامنىڭ شوئارلىرىدىن بىر شوئار، بىر ئىبادەت ئىنكار قىلىش كۇپر ئەمدى. توغرا. بۇ ئىنكار قىلىپلا توختىماي، باشقىلارنىمۇ ئىنكار قىلىشقا ئۈندەۋاتقان بولغاچقا، ما قىلمىشنىڭ زاھىرىغا قارىغاندا، ئەمدى ئىمان، ئىسلامنى باغلاپ قويسىمۇ تۇرمايدۇ بۇنىڭدا. خوش. ئەمما ئاللانىڭ رەھمىتى كەڭرى. بۇنىڭغا دەۋەت يەتمەيدۇ، توغرا تۈزگۈن. بۇ ھەق دەۋەت بۇنىڭغا يەتمەي، بۇنىڭ باتىل دەۋىتى باشقىلارغا يېتىپ مەشغۇللانىۋاتقان بولسا، مۇشۇ شەكىلدە بىلمەي جاھالەتنىڭ تۈپەيلىدىن ئۆزىنىڭ قەلبىدە ئاللاغا ئىشەنچىسى بولۇپ، ئەمدى جاھالەتنىڭ تۈپەيلى شۇنداق قىلىپ قالغان بولۇش ئېھتىماللىقى بار. بۇ 1% ئېھتىماللىق ئەمدى. 1% ئېھتىمال. ئالدى بىلەن يەتكۈزۈلۈش كېرەك دېسىلە بۇنى. ئەڭ ئەۋۋەل بۇنىڭغا يەتكۈزۈلۈشى لازىم. ھەق بۇ دەپ. يەتكۈزۈلگەندىن كېيىن يەنە مۇشۇ قىلمىشى چىڭ تۇرسا، ۋاقىتتا ھېچقانداق شەك يوق، 100%. ئەمما ئاشۇ دەۋەتنى يەتكۈزمەي، تامامەن پاراڭلاشماي تۇرۇپ بۇنىڭ بىلەن، تامام، بۇنىڭ پۈتۈن قىلمىشىدىن كۇپۇرنىڭ قىلمىشى، كۇپۇرغا خىزمەت قىلغانلىق دېيەلەيمىز. ئۆزىنى ئەمدى ئىسلامىي دائىرىدىن چىقىرىۋېتىشقا مەنچە ئالدىرىماسلىق لازىم. ئالدىرىماسلىق لازىم. ئاشۇ 1% ھەقنى بىلمىگەن، دەۋەت يەتمىگەن. دىندىن مەسىلەن مۇرتەت بولغان ئىنساننى ئالدى بىلەن شۇ ئالىملارنى ئەكەپ، نېمە ئۈچۈن بولغانلىقىنى تەكشۈرەيدىغۇ، بىۋاسىتە. مۇرتەت بولغان دېگەندە، دەسلەپتە ھەقنى چۈشىنىپ ئىسلامغا كىرگەن. توغرا. ھەقنى چۈشىنىپ ئىسلامغا كىرگەن. چۈشىنىپ كىرىپ بولۇپ، كېيىن ئىسلامنى يېنىۋالغان. خوش. ئەمما ئوخشىمايدۇ ئەمدى. باشنى چۈشەنمەيلىك ئەمدى. دېمەكچى بولغىنىم، ئاشۇنداق ئاشۇنىڭ مۇرتەت ئەمدى. ئەڭ ئەۋۋەل تۆۋە قىلىشنى دەۋەت قىلىپ بېقىپ، تۆۋە قىلىش دەۋەت قىلىنىدۇ. دەۋەت قىلمىغاندا ئاندىن كېيىن. ھە، ئاندىن توغرا. دەۋەتكە قوبۇل قىلىنمىغاندا ئاندىن جازالىنىش دېگەن نەرسە بولغانلىقى ئۈچۈن، بۇلار بەلكىم سىز دېگەندەك، 90% نەچچە پىرسەنت چۈشەنمىگەنلىكى، دەۋەت يەتمىگەنلىكى بولۇشى مۇمكىن. بۇ نۇقتىغا دىققەت قىلىنسا، ئىنكاس يازغۇچى قېرىنداشلارنىڭ بىراز ئۆزىنى بېسىۋېلىپ، ئىنكاس بېرىشىنى ئالدىرىماسلىق لازىم. ئۈمىد قىلىمىز. ھە، رەھمەت، كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردى، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك، قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، بۈگۈنكى بۇ سۆھبىتىمىزدە ئەسلى بىر قانچە، بۇ مۇشۇنداق خىتايغا ناھايىتى جان-دىل بىلەن خىزمەت قىلىۋاتقان بۇلارنىڭ سۆزىنى، ھەممىسىنى چۈشەندۈرۈپ، ھەممىسىنى ئاڭلاپ بۇ يەردە جاۋاب بەرمەكچى ئىدۇق. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە توختاش كېرەك بولدى ئەمدى، چۈنكى ۋاقىت ئۇزىراپ كەتتى بىراز ۋاقتى. يەنە بىر قېتىملىق سۆھبىتىمىزدە ئىنشائاللا بۇنى يەنە ئاڭلاپ، جاۋاب بېرىپ ئۆتىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشسۇن. ئىنشائاللا كېلەر قېتىملىق سۆھبىتىمىزدە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد سۆيەر نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.